مسلمان نوجوانیں کوں طلحہ آصف عزیز قلندرانی دی طرفوں سلام پیش کریندے ہیں۔ دوستو، بھائیو، نوجوانو، بزرگو، اتحاد قوم بصیرہ دی طرفوں وی اساں تمام دوست، تمام بھائی تہاکوں سلام پیش پئے کریندے ہیں۔ دوستو، سویر دا کجھ مصروفیات دی وجہ کنے میں نہ آ سڳیم لائیو، تے انفارمیشن وی تہاݙے تائیں پہنچاوݨی ہئی۔ سویر دیاں ساݙے کالاں تے کالاں ہی آئیاں کھڑیاں ہن۔ ساݙے گروپ دے ممبرز کنے، ساݙے کنے، خاص طور تے ساݙے کول ڈھیر آندیاں پیاں ہن کہ میاں علمدار عباس قریشی دے تحت کہ میاں صاحب کیݙے ڳئن، کیڑھے پاسے ڳئن۔ دوستو، گزارش ہے کہ میاں صاحب کوں اساں ووٹ ݙتا ہا، میاں صاحب کوں اساں ووٹ ݙتا ہا، نہ کہ اساں کہیں ٻئے کوں ووٹ ݙتا ہا۔ میاں صاحب صحیح جتھاں ونڄن، میاں صاحب اساں تہاݙے نال ہیں۔ میاں صاحب، اساں تہاݙی ہر خوشی غمی تہاݙے نال ہیں۔ تساں جیڑھا فیصلہ کریسو، الحمدللہ، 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 اتحاد قوم بصیرہ تہاݙے نال ہوسی۔ جیڑھی جاہ تے ہوسی مشکل، ہر خوشی غمی، ہر مشکل دے وچ اتحاد قوم بصیرہ ضرور تہاݙے نال کھڑا ہوسی۔ اساں میاں صاحب تہاݙی ذات دا ووٹ ہے۔ تساں جتھاں آکھسو اساں برملا آہدے ٻیٹھے ہیں، تہاکوں ووٹ ݙیسوں۔ جتھاں آکھسو اساں برملا آہدے ٻیٹھے ہیں، اساں ہر منٹ، ہر جاہ تے تہاکوں ووٹ ݙیوݨا ہے۔ اساں کہیں ٻئے کوں ووٹ نہیں ݙیوݨا۔ میاں صاحب، اساں تہاݙے ہیں، ہر منٹ بعد، ہر جیڑھی جاہ تے آکھسو میاں صاحب، اساں تہاݙے ووٹر ہیں۔ اوں ٹائم تساں مٹکے دے نشان تے آئے، اساں تہاݙے نال۔ پچھوں مٹکے دے نشان تے آئے، اتحاد قوم بصیرہ برملا تہاݙے نال ہے۔ ہݨ ہی جتھاں گھن کے ویسو، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اساں میاں صاحب تیری ذات دی خاطر جان تک قربان کر ݙیسوں۔ ایندے کول ودھ سب کیا آکھسوں۔ ساݙو مزید کالاں نہ کیتیاں ونڄن۔ میں برملا آہدا ٻیٹھاں۔ اوں ٹائم ہی اساں میاں کوں ووٹ ݙتا، میاں چاہے جیکوں ووٹ ݙیوے، میاں دی اپݨی مرضی ہے۔ میاں صاحب چنڳا فیصلہ کریندے پئے ہوسن، اپݨے علاقے دی خاطر، اپݨے علاقے کوں سنوارݨ دی خاطر صحیح فیصلہ کیتا ہوسی۔ جتھاں ونڄن، ساکوں ایندے نال کوئی سروکار کائنی۔ میݙے علاقے کوں ماشاءاللہ اللہ دے حکم نال اگر نالی سولنگ اے چیزاں ملدیاں پئن، کالج ہر چیز ملدی پئی ہے، ساکوں ساݙے نال کیا پئی؟ ساکوں میاں صاحب دی ذات توں کوئی گلہ کائنی۔ میاں صاحب تساں جتھاں ویسو، لا الہ الا محمد رسول اللہ، اتحاد قوم بصیرہ تہاݙے نال ہوسی۔ ایندے کول ودھ کے اساں تہاکوں کیا آکھ سڳدے ہیں؟ او ہک شعر ہے شاکر دا، ہر حال شاکر تیݙے ہیں، ہر حال شاکر تیݙے ہیں، بھاویں ہر حال شاکر تیݙے ہیں، بھاویں ڳل چا لا، بھاویں رول وتا۔ بس ایویں سمجھ گھنو، اساں میاں صاحب تیݙے ہیں، بھاویں ساکوں ڳل وچ لا، بھاویں رول وتا، ہر حال تیݙے ہیں۔ بس لا الہ الا محمد رسول اللہ۔ شکریہ اتحاد قوم بصیرہ، شکریہ میاں علمدار عباس قریشی، شکریہ صدر عزیز خان کبڈار، آصف عزیز خان قلندرانی، مشتاق خان ردوانی، اقبال خان ردوانی، اشرف خان قلندرانی، شہزاد خان قلندرانی، تمام دوستیں کوں، تمام بھائیاں دی طرفوں میاں علمدار عباس قریشی دا، میاں تیرے جاں نثار، بے شمار، بے شمار، لا الہ الا محمد رسول اللہ۔ شکریہ تمام دوستاں۔